اسعار في متناول الجميع، 2000 الحبة تشبع. شوفوا خوتي، ننصح الناس اللي يجوا لسكيكدا، الفلفله لازم يجوا لهذا، لازم يزوروا خونا. كاين من حبه عبدق. ربعة بقى. والله غير كاين 10 يا جماعه قسم. شوف عندي انا كليت زوج منا واحدة منا. أنا عندي ربعة من ثم وواحدة من. أربعة منا. إيه، واحدة من. 4 5 15 20، واحدة منا 22 و500، وهذه 26 و500. أيوة. شبعه شبعه بين زوج من الناس. شحال؟ 22 22500، 26500، زوج من الناس. يا خويا ربي يحفظك ان شاء الله، وربي يبارك لك في رزقك ويعطيك ما تتمنى. صباح الخير عليكم، ان شاء الله تكونوا لاباس. رانا رايحين القربز لواحد البلاصة شابه بزاف خاوتي. l'essentiel رانا في الطريق دركا، كي نوصلوا نوروها لكم. رانا مع خونا كريم ربي يحفظه، قال لك راكم على العين والراس، مادام راكم ضياف عندنا حاجة ما تخصكم. الحاجة اللي حبيت نحكي عليها هنايا في ولاية سكيكدا، كي تكون الدور في الشوارع تاعها هكا ما تسمعش كاع ذاك الكلام البذيء والو. ناس ما شاء الله متخلقين، يعني قمة في التربية والأخلاق. هذه شهادة من عندي أنايا، ربي يحفظكم ناس سكيكدا. Big up l'équipe. دوك نتلاقاو في قرباز le bateau cassé. على بالك كل دقيقة لازم نحبسو. كادير راه يصور في les paysages هنايا. كادير صور مليح ها؟ ايوا طريق ضيقة بزاف، سما لازم نردو بالنا، لازم ça dépend. Oui خاوتي، شفة تاع سكيكدا، اللي ما يعرفش شفة تاع سكيكدا هذه هي الشفة هاي. كما قلت لكم ناس ما شاء الله ربي يحفظهم ان شاء الله، ناس سكيكدا على العين والراس. شوفوا خوتي هذاك المنظر، شوفوا واحد النخوة، واحد fort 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 fort. إيه. أنا في أي بلاصة نروح ليها لازم نحبسوا هاد العيون ولازم نشربوا ماء طبيعي 100%. هيا نتلاقاو في قرباز. شاف المناظر خلابة في الجزائر complet، واش فيها؟ قال لهم جنة الله في أرضكم. حبسنا شوية في الطريق، رانا في وين؟ رانا في كيما نقولوا في حدود بلدية فلفلة Les Platanes إلا تعرفوها. L'essentiel حبسنا هنايا كيما نقولوا، عجبنا هذا المنظر الرائع اللي جبنا ليه خويا كريم. يعني واحد ال vue شابه بزاف. ننصح الناس اللي يجوا لسكيكدا لازم يحبسوا هنايا ويشوفوا هذا المنظر الرائع. وصلنا القرباز لل bateau cassé تاع صوفيا، وشنو الله غالب ما قدرناش ندخلو، كاين 4 كيلو متر تاع piste تما dommage. وشنو جبنا لكم فيديو، تابعوا معنا هذا الفيديو، تابعوا دوك نتلاقاو مور الفيديو، نتلاقاو في شاطئ قرباز. ايا السلام عليكم l'équipe. موعدناكم مشاهدينا الكرام، انا وصلنا لشاطئ قرباز. وشنو كاين بعض النقائص. توصل لشاطئ كيما هذا، اقسم بالله يا خوتي غير طليان دير شغل ريحه الطليان تشمها هنايا direct قسما بالله. بصح تلقى مثلا بلاصة كيما هذه تلقى فيها البرارك، تلقى فيها الزنق، يعني اقسم بالله يعجز اللسان عن التعبير. علاه يا رب العالي هنايا ما يصلحش باش يجي منتجع سياحي les hôtels منا. شوف شوف ما شاء الله، شوف شوفوا خالد، شوف شوف شوفوا هذيك التحفة، شوف يعني حاجة top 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 top. اي والله حبيت نحكي لكم القصة تاع le bateau cassé تاع صوفيا. هذا ال bateau كان يروموركي فيه bateau واحد اخر، وهذا ال bateau من الطليان. ايا وعلى حسب ما قالنا خونا كريم باللي يا ودي كيما نقولوا البحر الواعر complet في الجزائر هو هذا هو البحر تاع ولاية سكيكدا، يعني فيه الرمل بزاف. C'est pour ça ما قدرش ال bateau اللي كان يروموركي فيه ما قدرش باش يجبدو. كي وصلوا هنا لسكيكدا دوكا باه éviter les problèmes ومنا، ايا خلاوه وخرج. قالنا عنده 5 سنين من اللي خرج ال bateau اللي كنتو تشوفوا فيه في la vidéo اللي وريت لكم اللي فاتت. ايس ايس ايس. قلت لكم خاوتي، والله ما قدرنا نكملوا هذه المغامرة. عبد القادر حب يروح، أنا ثاني عندي ظروف عائلية، عندي ظروف شخصية. قعدنا أكثر من شهر و8 أيام هنا، خدمنا في قالمة، خدمنا في سكيكدا à peine. وشنو كاينه حاجه سكيكدا، نعاودوا نولوا باذن الله الرحمن الرحيم، نعاودوا نولوا، نعاودوا نزوروا الناس الطيبين اللي تلاقينا بهم هنا في سكيكدا. ناس قسنطينه، ربي يحفظكم، وان شاء الله نجوا لقسنطينه ونديروا vlog شباب في قسنطينه. خلوكم مع هذو المناظر الطبيعية الشابين، وخلوكم مع هذا المنظر الليلي لفندق رويال توليب، من احسن الفنادق في.